ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا پل کی خبر نہیں۔ رات کو سونے سے پہلے اپنے گناہوں کی معافی مانگ لو، ہو سکتا ہے کہ یہ تیری زندگی کی آخری رات ہو۔ نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں، جو ہو ذوق و یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں۔ جندڑی تینوں کتھ دا ماݨ اے، موت کوں سمجھی نال سراݨے۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اچی آواز نال ٹھا ٹھا کے حضور دی ذات پاک تے درود و سلام پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا ومأوانا وملجانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ میرے نہایت ہی واجب القدر علماء کرام اور حفاظ کرام اور نعت خوانان حضرات اور سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، بارگاہ رب العزت دے اندر عاجزی اور انکساری دے نال دعا ہے کہ اللہ پاک اڄ دی اے ایصال ثواب دی محفل، قل خوانی دی محفل، اللہ پاک اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ اللہ کریم دلدار حسین مرحوم و مغفور کوں اللہ پاک جنت الفردوس اچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ کریم مرحوم و مغفور دی بے حساب و کتاب بخشش فرماوے، کیونکہ کافی بیمار ہن، کافی عرصہ توں۔ اللہ کریم انہاں کوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ کریم انہاں دی اولاد کوں، تمام سوگواراناں کوں، بھائیاں کوں اللہ پاک اپݨے حفظ و امان اچ رکھے۔ امام الانبیاء دے پیارے غلامو، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے، ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے۔ موت کنوں کوئی بندہ نہیں بچ سڳدا۔ جیڑھا وقت مقرر ہے، موت آوݨی ہے۔ کیونکہ ہوئے نامور بے نشاں کیسے کیسے، زمیں کھا گئی نوجواں کیسے کیسے۔ امام الانبیاء دے پیارے غلامو، موت حق ہے۔ اڄݨ قبر اچ شک تھی سڳدے، اور چار بندے دے کندھے ݙیوݨ وچ شک تھی سڳدے۔ موت وچ پک ہے، موت آوݨی ہے۔ دعا کر جو اللہ کریم ایمان والی موت ݙیوے، خاتمہ بالخیر نصیب کرے۔ دعا کیتی کر۔ ݙیکھو، اساں جیڑھے ویلے کہیں دا اعلان تھیندا کھڑا ہوندے، اساں اپݨے گھر وچ ٻالیں کوں چپ کرویندے ہیں تے آہدے ہیں، او چپ کرو، اعلان کھڑا تھیندے۔ اعلان سݨو جو کیڑھی وستی وچ، کیڑھی جاہ دے اتے فوتگی تھی ڳئی ہے۔ اعلان بڑا توجہ نال سݨدے ہیں۔ اور جیڑھے ویلے اللہ دا اذان آندے، مؤذن اذان ݙیندے، اوندا ناں بلند کریندے، ہوں ویلے ساکوں غفلت ہوندی ہے، غفلت ہوندی ہے۔ کݙاہیں اساں اپݨے ٻالیں کوں چپ نہیں کرائی۔ ٹی وی چلدی پئی تاں چلدی پئی ہے، کوئی ہوٹلیں تے ٻیٹھن تاں ٻیٹھن، ہر بندہ اپݨے کم وچ مست ہے۔ لیکن جیڑھی شے دی چپ کراوݨی ہئی، ٹھیک ہے، او وی اعلان کھڑا تھیندا جو فلاں جاہ تے فلاں بندہ فوت تھی ڳئے، اوندا نماز جنازہ اتھی وڄے۔ نماز دا وقت ہی مقرر ہوندے ہر مساجد وچ کہ اتی وڄے اذان the time ہے، اتی وڄے جماعت تھیسی۔ وقت مقرر ہوندے، نہیں ہوندا؟ اچھا، ول نماز the time he مقرر ہے، نمازاں کتی ساݙے تے فرض ہن؟ ٻولو تے صحیح لڳدے ہو۔ پنج نمازاں ساݙے اتے فرض ہن۔ اگر پنج نمازیں دے ٹائم کوں اساں مسجد وچ تشریف گھن ونڄوں، امام دے پچھوں نماز ادا کروں باجماعت، ساݙا ایمان ہے، ساکوں رب دے سجدے کاں دے نال اللہ کریم ساݙے رزق اچ برکت پیسی، ساݙی زندگی اچ برکت پیسی۔ اللہ پاک ساݙی اولاد کوں نمازی بݨیسی۔ جݙاں تساں اساں ایمان نال آکھو، جݙاں نماز نہ پڑھسوں، ساݙی اولاد نماز پڑھسی؟ پڑھسی؟ جݙاں ساری دیہاڑ اساں لڈو تے جوئے وچ مست رہسوں، شراب وچ دھت تھی ویسوں، یقیناً ٻیٹھا آہداں، ساݙی اولاد ہی اوہو کردار کریسی، اوہو کردار کریسی۔ دعا کر جو اللہ کریم تیݙی ساݙی اولاد کوں اکو حضور دا غلام ہی بݨاوے تے پنج گانہ نماز پڑھݨ دی توفیق ہی ݙیوے۔ اللہ اپݨی مقدس کلام دی تلاوت دی وی توفیق ݙیوے۔ قرآن آہدے، توں پڑھ میکوں، میں تیݙے نال وفا کرساں، توں ہر مشکل وچ سݙ ماریں، میں تیݙے کول آ کھڑساں۔ انہیں لفظیں تے اکتفا کرنا۔ اللہ میری حاضری قبول فرمائے۔